نصيف، مرحبا، حياك الله، نورت، الحمد لله على السلامة. يخليك، الله يسلمك. شنو اخبارك؟ يخليك، الحمد لله، نشكر رب. الحمد لله على السلامة بالبداية. تسلم. وسهلا بيك. شنو الله يخليك، شكرا شكرا. شنو اكثر شيء متحمس له بهاي الزيارة؟ والله ليك، انا بحب العراق. بتحب العراق. متحمس لاشوف اهلنا وحبايبنا هون بالعراق، كثير مبسوط. حياك الله. محمس، الحفلة حلوة كثير اليوم مع رحمه كمان، انا وياها دويتو. في بيناتنا تاريخ. دائما دائما من نذكر زي ناصيف زيتون نذكر رحمه. بعد العمل اكو عمل ثاني؟ يلا باذن ممكن؟ الله، انا وياها عنا النية ان شاء سر الله. اختيارك انه تكون جزء من هذا الحفل لانطلاق brand ماتش بالعراق؟ والله ليك، كل شيء بيخص، لكون صريح، كل شيء بيخص العراق بكل صراحة، يعني أنا هالبلد بحبه، بحب أجي. حلو. بيعرفوني أهل العراق، بيعرفوني. إن شاء الله هيك نعمل شيء حلو اليوم وبإذن الله. الله حفلة حلوة. زين، كلمة توجهها للجمهور العراقي بس باللهجة العراقية. يا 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 يا. تذكرها. لحظة لحظة، شو هلا ليك أنت، أنا هلا فدوى لعيونكم، أحبكم. حبيبي، اهلا وسهلا، نورت.